احنا اليوم مع الاستاذ رغيد ريل استيت، يقوم بشراء وبيع وايجار المنازل، وكذلك معاهم صفة او ميزة انك تستطيع ان يشتري لك الارضية ويقوم ببناء لك البيت من الارض للسقف، يعني لن يكلف عليك شيء. بنشرح لكم عن الاستاذ رغيد. شكرا جزيلا، شكرا جزيلا على هاي الضيافه، واحنا حقيقة تشرفنا باخواننا على هذه الضيافة اليوم، وراح نتكلم لكم قليلا عن الخدمات اللي احنا نعرضها. طبعا مكتبنا مكتب عقارات، وايضا معانا mortgage، مكتب قروض عقاريه، بالاضافة الى property management، وبالاضافة الى مكتب هندسي متكامل. مثل ما ذكر الاخ العزيز، انه نقدر نبني لك مو فقط بيت، نبني لك اي استثمار انت حاب تسويه او اي استثمار انت حاب تدخل به. فخلينا نضيفكم. ندخل للمكتب ونشرح لكم اكثر. استاذ رغيد، اخبر الزباين الجالية العربية عن مميزاتكم وخدماتكم التي راح تقدموها لمتابعين سراب الليل. طبعا احنا الجالية العربية جالية ذات معزة كبيرة حقيقه. احنا خدماتنا مفتوحة للكل، للجميع، بغض النظر عن اي شيء، لكن جاليتنا العربية لها حق علينا، واحنا من حقنا انه نقدم لها افضل ما عندنا. الله يفتح. بالنسبة للي يريد يبيع بيته او عقاره، عندنا تخفيضات هائله، عندنا نقدم لهم discount بال commission، commission اقل، ونقدر حتى نعرض ايضا ال state ال sale tax. احنا ندفع ال sale tax اللي هو حقه تقريبا 1% من سعر العقار، وايضا ممكن انه نساعد البايع، نقول له شو اللي يسويه بالعقار حتى يرفع من قيمة العقار. ويستفيد. ويستفيد بالتاكيد، لان هي بالاخير المصلحة اللي احنا نقدمها للطرف اللي احنا نتعامل معه. مشتركه، المصلحة مشتركه. مصلحة مشتركه، اكيد. هذا بما يخص البايع. بما يخص المشتري كذلك، طبعا احنا خدماتنا يعني بكل المناطق، في كل مناطق ميشيغان بما يخص العقارات السكنيه. بما يخص العقارات التجارية فهي في كل امريكا. يعني مش فقط مناطق تجمع الجالية العربية اللي هي هامترامك، ديربون، ويست بلومفيلد، ستيرلينغ هايتس، وورن، لا، كل ميشيغان. ايضا بما يخص المشتري، نقدر احنا نقدم له خدمات ال appraiser مجانا، احنا ندفع كلفتها اللي هي تتراوح ما بين 500 الى 700 دولار. عندك ال inspection، فحص البيت، اللي دائما احنا ننصح المشتري انه يعملها. يعملها قبل شراء البيت. قبل شراء البيت، وهي حوالي بين 400 الى 500 دولار. وايضا احنا ممكن انه نساعده في ال closing fees، يوم التوقيع النهائي من يجي يوقع المشتري، ممكن انه نساعده في تفاصيل ال closing، لانه احنا نعرف المشتري في عليه اعباء كبيره، فنحاول انه نقدم له الفائدة اللي نقدر نقدمها. يعني تجيب لهم افضل اسعار وافضل ما عندكم يعني. بالتاكيد، احنا مكتب متكامل مثل ما ذكرت لحضرتك. القروض، نقدر نخدمك بالقروض، عندنا title company موجودة هنا، عندنا محامين مختصين بالعقارات نقدر نرجع عليهم في اي استشارات قانونيه. احنا ما نقدر نقدم اي استشاره قانونيه، فاحنا عندنا مكتب متكامل، عندنا مكتب هندسي ايضا يساعد بالامور الهندسيه، ونقدر نقدم اي مشورة ممكن انه نقدمها. ما شاء الله. بس ملاحظه، وشو التجاري هذا اللي تكلمت اللي خارج الولايه؟ نعم، العقارات التجارية احنا عندنا برنامج اللي هو ال CoStar. ال CoStar يدخلني على كل امريكا، اقدر اشوف كل العقارات المعروضة وغير المعروضة في كل امريكا، كانه مثلا يكون office building، كانه تكون shopping center، كانه تكون gas stations، كانه تكون industrial buildings، حسب الشيء اللي تريده، اي شيء اللي تريده احنا ممكن عن طريق هذا الموقع اللي هو CoStar، اللي هو الموقع الرئيسي للخدمات العقارية التجاريه، موجود عندنا. وهذا بحد ذاته هو يعني كلفته عالية طبعا، مو اي عقاري ممكن انه يكون عنده او يكون متوفر يعني عنده. لا، ما شاء الله. انا بحط لكم العنوان حقه وكذلك رقم التلفون للتواصل، وكذلك بعض الصور من البيوت الذي يقوم ببيعها. يعني من في ميشيغن وفي كاليفورنيا، بيوت ما شاء الله قصور واسعارهن حلوه. بحط لكم نهايه الفيديو، شاهدوه وتواصلوا معه او قوموا بالزياره الى المكتب. واقول قولي هذا واستغفر الله لي ولكم.